محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ او مسلمان ہے، او دار اسلام وچ داخل تھی ڳئے۔ سبحان اللہ۔ 7 سال دی عمر کوں پہنچدے حضور سوہݨے فرمائے ایکوں نماز دا طریقہ سکھاؤ۔ تے 10 سال دی عمر کوں حضور نے فرمایا ایندا بسترا ہی الگ کر ݙیو، اگر نہ پڑھے تے انہیں کوں سزا وی ݙیو۔ کݙہیں سوچے وے، نہ اے قبر اچ پیر آوݨی، نہ اے قبر اچ مولوی آوݨی۔ تے پیر اڄ اس حالات دے پیش نظر کجھ جناب ہوݨی وی غور و فکر کریں۔ یقین کہ ائمہ مساجد، اساتذہ کرام کوں رب نے بڑا جگرا عطا کیتا ہے۔ میں تقریباً 20 سال تاں میکوں تھی ڳئے پڑھائیں قرآن مجید۔ سبحان اللہ، بے شک۔ اڳلے دن ہک بچے کوں میں پڑھاوݨ لڳا، پہلا کلمہ، بیٹا پڑھ، لا الہ الا اللہ۔ او آکھے، الا الہ۔ میرا بچہ پڑھ، لا الہ۔ او آکھے، الا الہ۔ میں اونکوں مطلب بڑا پڑھائے، کوشش کیتی ہے۔ پچھے میں آکھیا، یار، جݙاں لفظ لا اوندے نال میں درست کرائے، میں آکھیا، اے تاں پہلا کلمہ ہے، ایکوں اڄاں چھی کلمہ پڑھاوݨے ہن، ایمان دیاں صفتاں پڑھاوݨے ہن، نماز ساری پڑھیساں، جنازہ پڑھیساں، زندگی ہے، نصیب وچ ہے، قرآن سارا پڑھیساں، جلے وݙا تھیسی آکھسی مولوی خراب ہن۔ مولوی خراب ہن۔ واہ، واہ، اللہ اکبر، اللہ۔ جلے پڑھ کے نماز، ہݨ دی اے کنڈیشن ہے، اے پوزیشن ہے۔ اوکوں میں کئی پتہ نہیں کتنی دفعہ لفظ لا یاد کرائے، پڑھا پڑھا کے حقیقت تھک ڳیا۔ اوں جلے لفظ لا صحیح ٻولے، میرا سارا تھکیڑا لہہ ڳیا۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ پچھے میں ٻیٹھا رہ ڳیا، میں سوچیندا رہ ڳیا، میں کہ ݙیکھ یار، اے سارا مطلب ہے کہ قرآن پڑھیسوں، سارا کجھ پڑھ کے پچھے نماز، نماز جنازہ، اے تہاکوں کئیں پڑھائے؟ سبحان اللہ مولوی۔ ساݙے تے گھر دا ماحول ساݙے سامݨے ہے، ساݙا ٻال زبان ٻلیندا پئے، ماء کوں مندا کھڑے، پیو سارے ݙند کڈھ کے کھلدا کھڑے۔ میں تاں کیا ایکوں تو حیوان بݨایا ہی؟ تیں دے صرف جسم دی پرورش کیتی ہے۔ حقیقی باپ کول استاد دا درجہ زیادہ ہے۔ سمجھ آئی؟ تے ول ٹائم، سارے مہمان ہن تے بڑا سوہݨا پڑھدن۔ میں یار ٹائم کونی میرے کولوں، میں ہݨ مطلب زیادہ کوئی سفر نہیں کرݨا چاہندا۔ ہک تھوڑا گزارش کریساں، تھوڑا جانچ پڑتال کرو، ہر کم وچ سوچیندے وے، خیال کریندے وے، تھوڑا غور و فکر کیتا کرو۔ پیریں والے پارے وی سوچو چا۔ سبحان اللہ۔ اے ݙاڑھی مون وی پیر ہوندے۔ علماء کرام تشریف فرما ہن، سنت دیاں ݙو قسماں ہن۔ اے ݙاڑھی مبارک سنت مؤکدہ ہے۔ تمام انبیاء علیہ الصلوۃ والسلام دی سنت ہے۔ جیڑھا سنت مؤکدہ دا تارک فاجر فاسق ہے۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ اے ساݙا گناہ ہے۔ ساݙا جرم ایہو ہی وے۔ اللہ عمل دی توفیق۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ میں گزارش